énormément ولاحظنا l'utilité ديالو خاصة في الأيام ديال الكونفينمون أيام الثلاث شهور الأولى حيت كنا كلشي داخل سد عليه وأوغوزمون كاين هاد الوسائل التكنولوجية اللي كتخلينا دائما قراب من بعضياتنا وكنبقاو دائما على الاتصال وهذا صراحة خير كبير. مرحبا بالجميع. شكون اللي دوز هاد اليامات اونتروتيان وشكون اللي مقبل على شي اونتروتيان هاد اليامات؟ اللي كيلتحق به اول مره كنسمعكم مزيان. الله يحفظك لاله شيبه. بونسوار خويا طارق. بونسوار à tous. Donc البارح درت واحد لو بتي sondage sur le mur ديال le groupe où j'ai proposé 3 sujets où le sujet qui est revenu en force اللي خدا بزاف ديال le vote هو la communication, le français oral. Ben, c'est logique parce que c'est justement l'intérêt. En centre d'appel, on aura énormément besoin de savoir communiquer à l'oral, surtout en ce qui concerne le français. C'est Mourad Tahiyati. Voilà, donc j'aimerais bien, franchement, j'aimerais bien, si واحد فيكم اللي عنده شي مشكل quand il s'agit de soit de donner une information ou bien tout simplement de constituer la phrase. Des fois, quand tu es au bout du fil avec un client, l'information عندك, mais le moyen, des fois, ما تيكونش le bon. Donc, des fois, on utilise mal la langue de telle sorte à ce que le message qui يوصل يمعوج ou l'information كتكون incomplète. Et c'est tout à fait normal. كيف ما تنقول دائما ان اللغه راه تتبقى عباره عن قواعد اتفقوا عليها بعض الناس في واحد المجتمع ولهذا باش انك تكون تقدر تتواصل معاهم خصك تلتزم بدوك القواعد. اللغه الفرنسيه كيف ما كتعرفوا فيها لا غرامير فيها لا كونجوغيزون فيها لورتوغراف. دي فوا تلقى لاحظت هادشي كنت كنلاحظوا بزاف في سونتر دابيل كاين مشكل سكي كونسيرن لا كونجوغيزون. كاين مشكل ديال لا كونجوغيزون. كاينين دي فوا الجمله تتكون صحيحه ولكن الطريقه باش كيقولها كتوحي بان غدوز معلومه مغلوطه. و دي فوا كون تو بارل دان طون هيزيتون يعني ملي كتكون واحد ليطا ديسبري نتا تو هيزيتون سي با بيان بور توا حيت تو سامبلومون هذاك السيد اللي كيتصنت لك او بو دو فيل حتى هو il devient هيزيتون. Si tu es inquiet, il devient inquiet. حيت خصكم تعرفوا دائما وابدا ان لي سونساسيون ça se transmet. D'accord. ملي كنكون فرحان الانسان حتى هو تيفرح معاه. ملي تكون كاعي بنادم كيحزن معاه. سي تو افي نورمال. ملي كنكون مخلوع غادي جو في ترانسميتر لا ميم سونساسيون. هادشي غير او بو دو فيل. اما ملي كنكونوا اون فاس ا فاس سي بيغ. علاش؟ حيت كاين واحد سكون ابل واحد القضيه الانسان ملي كتشوف اترافير لي زيو ديال لا بيرسون اللي اون فاس معاك عينيك تيقراو ليطا ديسبري ديال الانسان اللي اون فاس معاك من خلال العينين. الا كنتي تشوف ليه في عينيه تتحس به. دي فوا كتشوف شي واحد كتقول هذا مالو مخلوع هذا مالو مبرزط هذا مالو مستريسي هذا مالو كاعي. دي فوا كيجي عندك شي واحد تقول لك مالك كاعي كتقولي لا راه ما كاعيش ولكن انت راك في القرارات نفسك كاعي. علاش؟ حيت ميم سي تو اسي دو كاشي داك لو سونتيمون il passe. حيت كيقول لك لي زيو سون لو ميروار دو لام. هو هذيك المرايه اللي كتعطيك واحد النبذه على شنو كيوقع في الداخل ديال كل واحد. Donc la phrase selon le contexte. Oui, exactement. J'ai noté quelques petites erreurs اللي كيديرهم شحال من واحد en communication. مثلا تيسولك لو كليون تيقول لك واش سي moi qui vais partir récupérer مثلا la carte SIM مثلا. كتقول ليه انت non, c'est nous qui va vous envoyer. هذه عباره خاطئه. علاش؟ حيتاش خطأتي في لا كونجوغيزون. دونك حيتاش انت ملي كتقول سي نو première personne du pluriel c'est nous qui le verbe aller. دونك ما غاديش تقول سي نو qui va حيت va c'est le verbe aller à la troisième personne du singulier. je tu il va. دونك العباره الصحيحه اللي خصك تقول في هذه الحاله هي c'est nous qui allons vous envoyer la carte SIM. واضحه جيسبر. وبزاف الناس يغلطوا في هذه القضيه هذه سواء الزربه سواء اول مره بغيتي تركب هذه الجمله ركبتيها ودازت لك
دونك مع المده كتبقى تعاود المره الاولى المره الثانيه المره الثالثه كتولي عندك خطا صعيب تحيد. ولكن ماشي مستحيل، سهل، حيت غير خصك تنبه راسك بانك راه هذيك الجمله خاطئه. اون فوا تولي تعرف الخطا كيولي سهل عليك تصحو وسهل عليك تصلحو. سي بور سا دائما تنقول لكم شوفوا مع اون اوتر بيرسون، اون بيرسون اللي غادي تسمع لك بواحد لوغي اتونتيف و اكسترن، يعني ما غاديش تسمعك كيف ما تسمع انت راسك. ولهذا انت صعيب تصحح الاخطاء ديال راسك. ضروري خصك تستعين بشي واحد، اما بصديق ولا شي واحد كترتاح ليه، شي واحد كي بلوز اكسبيريمونتي كو توا، شي واحد باغي لك الخير، شي واحد اللي ما غيغشتكش في النصيحه. دونك جيسبر كو النقطه الاولى واضحه. عندنا سؤال انوار السماح. انا جي ان بروبليم سون فيرتي، j'ai une bonne articulation française mais j'arrive pas à convaincre le chargé RH, il me donne toujours une réponse défavorable en entretien. والله ما كنفهم علاش. خويا انوار السماح، تبارك الله. ما je sais pas, franchement je peux pas savoir si le recruteur il se base strictement sur la prononciation, sur l'articulation, sur ton langage, sur ton discours, est-ce qu'il est positif. Des fois tu as beau être fort en français, mais si tu emploies toujours des phrases négatives, automatiquement tu te mets le doigt dans l'œil. بزاف الناس يكون عندهم un français excellent, mais la manière dont il parle ou bien dont il essaie de transmettre le message, c'est là où il y a problème. Donc c'est pas que le problème du français, c'est pas que le français, c'est aussi de la communication. Et c'est lié en fait, c'est lié. حيت كيف ما تنقول لكم اللي غتكون face à un recruteur, c'est une personne. C'est une personne insane, mais c'est pas une machine. Par exemple, quand tu es face à la machine, tu t'en fous. L'essentiel, c'est de donner un ordre, soit allumer, soit éteindre. Mais quand il s'agit d'une personne, non. Donc je pense, Roy Anwar, tu as sûrement, soit tu as des fois, l'attitude. يعني الهيئة ولا posture والطريقه ديال الكلام، لو روغار. حيت كاين اللي كيكون مزيان، il parle bien, il a un excellent profil, mais quand tu es face à une personne tu يهضر بحال هكا. Bonjour. Non, ça montre un signe de rejet. Or, la communication et les relations interpersonnelles, il faut bien tenir compte à ce que on ait l'attitude ouverte, la posture ديال l'ouverture وديال انك باغي تدخل معاه في هذيك لا سفير ديالو. حيت كل انسان عنده اون سفير هي هذيك الدواره، بحال الكره، بحال دابا الكره الارضيه سي اون سفير، هذاك الشكل تيتسمى اون سفير. وكل انسان عنده هذيك لا سفير، وهاد لا سفير ديالنا اللي دايره بينا ما غنبغيوش ندخلوا لها اي واحد. دونك حنا كنشوفوا هذاك الانسان اللي غنبغيو ندخلوا ليها خصو يستجيب واحد المعايير ديال كل واحد فينا. دونك ملي انت كتجي تهضر معايا انا، خصك تحاول ما امكن on doit trouver ce qu'on appelle un terrain d'entente, d'accord. Donc اول erreur اللي كيدير بنادم en entretien, c'est que il cherche la confrontation, كيجي فاس مع الريكروتور بحال هكا. هذا خطا، il faut absolument tenir compte, il faut absolument l'oublier, ne plus le faire. حيتاش راه ماشي واخا ما تقولش، ولكن لاتيتود لا بوستور و لو نون فيربال ديالك يوحي بذلك. ولهذا الحاجه اللي غادي تجيب لي المشاكل نحاول ايفيتيها من الاول pour avoir toutes mes chances devant moi. حيت finalement il s'agit pas que du français. حيتاش انت ملي غادي تدخل tu vas intégrer le plateau، خصك تكون ان بلاطو ان اليمون اللي غيدخل في المجموعه. راه دي فوا كتشوفوها في الكره، تيجي شي لعاب كويري والطوب ديال الكره فنان 10 والشراويطه وتو سكو تو، ولكن المدرب ما تيلعبوش. علاش؟ تيقول لك ما داخلش ليا في الخطه. ولهذا خصك دائما دير هذه القضيه في راسك. ملي كتمشي لون انتربريز اللي غدوز فيها لونتروتيان كتشوف بان عندهم اسبري ديكيب دايرينها هما في اللوغو ديالهم، في الشعار ديالهم، عندهم اش كتسمى بحال قلتي ليدونتيتي ديال لا سوسيتي فيها اسبري ديكيب. مي كون tu montres واحد لاتيتود ديال quelqu'un qui n'aime pas travailler en équipe, tu as beau être compétent, performant, tout ce que tu veux, كيخافوا من هذا le genre d'élément حيتاش كيقولوا هذا c'est un élément perturbateur اللي غيجبد لنا المشاكل. D'accord. Donc ça il faut tenir compte de ça. Il faut être positif في le langage, في la posture, في le regard. Donc un petit sourire, ماشي القهقه mais juste un petit sourire. C'est كيف ما كيقول النبي صلى الله عليه وسلم ابتسامتك في وجه اخيك صدقه.
C'est pas pour rien que قال النبي صلى الله عليه وسلم. حيت الصدقه le sourire تيخليك انك tu arrives facilement à t'incruster dans la sphère de la personne en face. Et ça, il faut tenir compte, surtout quand il s'agit d'un recruteur. Et le recruteur, il est très méticuleux, donc il fait très attention aux petits détails. Toi, tu peux pas savoir, tu peux pas te voir en face parce que tu es face à une personne, tu n'es pas face à une caméra ou bien face à une vitre ou un miroir. C'est tout à fait normal. Donc, tu as beau bien avancer tes arguments, bien te présenter, bien savoir te vendre, te mettre en valeur, mais il y a des trucs que tu fais sans te rendre compte qui jouent à ton encontre. Yani qui يلعبوا ضدك. Mrim Khmiri, une petite question, est-ce qu'il y a des centres d'appel en arabe dans l'Europe? C'est une très grande question. Mrim, aucune idée. Pour l'instant, aucune idée, mais si tu veux, je peux par la suite, après le live, je peux chercher l'information. J'espère vraiment que j'ai répondu à ta question. Si tu es encore là, j'espère. Donc, il y a plusieurs éléments qu'il faut tenir compte. Je me rappelle, en 2015, je pense, que je suis dans un entretien, un centre d'appel. Donc, il y a un سيد اللي كنا غندوزو en même temps. Mais la manière dont il parle, le français qu'il a, il est vraiment excellent. Et ma surprise fut grande quand je l'ai vu être renvoyé et qu'il n'a pas été retenu. Tout simplement parce que l'attitude d'Yelo, elle colle pas. Donc, parce que finalement, on n'est pas là pour s'imposer aux autres. Mais on est là pour justement donner de l'envie aux autres de nous accepter. J'espère que le fikra wadha, j'espère. D'accord? Donc par exemple, بزاف الناس دو معايا en privé ورديت البال لواحد ليغور اللي كيديروا كاملين. شنو هي هاد ليغور اللي كيديروا؟ تنقول دابا اللي كيهضر معايا en privé تنقول ليه فوالا خويا مرحبا بك دير une petite présentation, un message vocal juste pour avoir une idée sur ton niveau, comment tu parles, comment tu te mets en valeur, comment tu parles de ton CV et tout. La majorité تيقولوا la même phrase ou à chaque fois je نقول لهم هاد la phrase ما تبقاوش تقولوها. C'est une phrase qui joue vraiment pas à votre faveur. Donc, bonjour, je me présente, je suis Flan Ben Flan, j'ai kada année, j'ai travaillé ici, j'ai le diplôme kada. Malheureusement, j'ai pas d'expérience professionnelle. Et ça, c'est une expression vraiment à bannir. Donc, s'il vous plaît, arrêtez de dire que malheureusement, déjà le terme malheureusement, je nous fais affaire le mot malheur. Ou malheur, ou le huzn, ou donc, pourquoi tu vas utiliser un terme négatif face à une personne qui va te voir pour la première fois? Donc, essayez, s'il vous plaît, d'être au maximum positif. Le terme ne vous inquiétez pas, c'est négatif. Il fait le mot inquiétude. Donc, ما تشوفش القضية تقول لا راه غير les mots. Non, راه les mots, راه c'est comment on dit? الكلام اللي كيخرج من اللسان ديالك راه كيعبر بالضبط على الاحساس ديالك. غادي تقول لي ولكن الفرنسيه ماشي اللغه الاصليه ديالنا، ماشي اللغه الام. متفق معك، ولكن دي توا كو انت راه ملي غتخدم مع دي فرونسي. دونك لي فرونسي ما يبغيوش يسمعوا بحال هاد الكلام، ما يبغيوش يكون معاك نيجاتيف. حيت انت الا عيطتي لشي واحد وي بونجور مسيو جو vous appelle aujourd'hui, je vais essayer de vous présenter la nouvelle gamme de mais malheureusement non. Pourquoi tu dis malheureusement? Ça sert à rien. Ça sert à rien, vraiment. Tu te tires une balle dans le pied. الانسان une fois يسمع ديك malheureusement صافي ما بقاش باغي يتصنت لك. حيت ذكرتي لي le mot malheur. Ou le mot malheur il a la connotation très négative. حيت un malheur كتوقع شي حاجه خايبه دراماتيك، شي كسيده، شي حرب، شي واحد مشى ليه شي واحد une personne très chère. يعني vraiment c'est un mot qu'il faut absolument bannir de son langage. Serge, je t'en prie, Anwar, marhaba, avec grand plaisir. Bonsoir, il y a des clients
qui ont des projets multilingues, tu peux trouver en Belgique ou sur Cork en Irlande. Bonsoir, il y a des écoles qui ont des projets multilingues, tu peux trouver en Belgique ou sur Cork en Irlande. Merci Khoya Serge, merci Serge, merci pour l'information, merci beaucoup. Aussi, il y a une erreur que pas mal de personnes commettent, surtout en prise d'appel, c'est l'utilisation ou bien la conjugaison des verbes pronominaux. Donc le verbe pronominal, comme son nom l'indique, fait un pronom. Par exemple, le verbe se déplacer. Donc, quand je veux conjuguer le verbe se déplacer, donc je vais dire je me déplace. Je me. Je me déplace. Tu te déplaces. Il se déplace. Nous nous déplaçons. Vous vous déplacez. Il se déplace. D'accord? Et pas mal de fois et pas mal de personnes commettent la fatidique erreur d'elle. Vous devez se déplacer. Vous devez vous déplacer. Vous devez se déplacer. بحال كنتفكر هذاك l'exercice اللي كانوا يديروا لنا لي بروف كنا في primaire, تدير لك le verbe entre parenthèses ou c'est à toi de conjuguer. Donc vraiment ça il faut tenir compte de ça. Vous pouvez créer un groupe WhatsApp pour la communication. Merci. Ali, هاد السيت تبارك الله والله عنده في لاشين يوتيوب ديالو. Merci خويا Ali, merci. Hamza Bouharib, est-ce que vous pouvez créer un groupe WhatsApp pour la communication? Oui, pourquoi pas, on pourra le faire par la suite, on pourra le faire. Ah oui, du moment qu'on y est, il y a plusieurs personnes qui sont venues me voir en privé pour justement un petit coaching, notamment en français et en communication. Bien sûr, j'ai pas accepté tout de suite, mais encore faut-il que un petit groupe, un groupuscule se forme. Mais chacun à part, c'est pas évident. Moi-même je travaille du lundi au vendredi et je peux pas consacrer le week-end une tranche horaire. Donc il y a une idée qui m'est venue, qui m'a traversé l'esprit, c'est de réunir un petit groupe de 3 à 4 personnes maximum. On ne peut pas faire plus, tout simplement à cause des الإجراءات الاحترازية ديال انتشار الوباء كوفيد 19. ما يمكنش الإنسان تجمع أكثر من واحد العدد في ان endroit clos. C'est pour ça, c'est pour toute personne intéressée, مرحبا على الراس والعين, venez me voir en privé, vous m'envoyez un message, après je vous informe. Une fois que le groupe est réuni, le premier groupe de 4 personnes, je peux programmer 1 à 2 heures. Je pense que 2 heures par semaine, c'est largement suffisant pour que ça soit vraiment un coaching personnalisé. Live, moi je donne quelques petites informations, mais après le retour ديالكم ما تعطينيش de la matière باش نقدر نوصل لكم. Mais par contre, quand on sera en face à face, dans un petit groupe de 3 à 4 personnes, غيكون داكشي plus ciblé. Donc كل واحد غادي نسمعوا كيفاش تيهضر، غادي نسمعوا كيفاش كيكون الجمل ديالو، وغادي نعرف النقاط الضعف والنقاط القوه اللي عنده، ونقدر نكوتشيو اشاك فوا نزيدو من هنا نزيدو من هنا نزيدو حتى لواحد un certain nombre de séances, 2 à 3 séances maximum, يقدر يولي عنده un niveau qui lui permet de décrocher plus facilement ses entretiens et d'être accepté plus facilement les centres d'appel. Ou bien, même pour les personnes, il y a des personnes qui n'ont rien à voir avec le domaine des centres d'appel, qui m'ont demandé la même chose. Il y a des personnes très compétentes, qui ont un niveau académique très très élevé, avec un très grand diplôme, mais ils ont un petit problème qui il y a la communication. Et comme vous savez, en entreprise, pour se démarquer, parce qu'on a un certain nombre d'armes. الأسلحة تستعملهم، أسلحة ماشي سلاح، ولكن أولا la communication, il faut savoir être présentable, savoir être sympathique en entreprise, savoir aller vers les personnes, prendre la parole en public, animer des débats, animer des conférences, animer des réunions, etc., etc., etc.
Et j'avoue que plusieurs personnes ont مشكل في هذا. Donc, Inch'Allah, li qui est intéressé, مرحبا على الراس والعين. نشوفوا les questions. I have a question please. واش فاش كتبغي تاخذ جوب في كول سنتر ما كيهمش لاج؟ نو ما كيهمش لاج، زعما شحال اصغر اج ما كيهمش لاج، ما كيهمش لاج. دي مومون كو عندك الحق باش تخدم ما كاينش مشكل. Diane, transitaire. Je suis vraiment intéressé par ce travail en centre d'appel, mais hélas, j'ai pas eu l'occasion. Bah, tu peux toujours postuler. Il y a plein d'annonces et d'offres. Vous n'avez qu'à aller sur www.moncallcenter.ma et là, tu auras toutes les annonces disponibles. Sadine, oui, bro, c'est la meilleure chose de réunir un groupe pour la communication et je suis intéressé. Marhaba bi khouya Sadine, avec énorme plaisir. Dès que je termine le live, tu m'envoies un petit message, il n'y a pas de problème. ما كايناش خدمة. أنوار علاوي. كيفاش خويا ما كايناش خدمة؟ كاينة الخدمة، mais le problème اللي وقع surtout أيامات الأخرى مع هادشي ديال الكوفيد هو كاين بزاف الناس اللي عندهم دي ديبلوم واعرين qui ont un très grand potentiel, un profil magnifique, mais dû la baisse de régime de plusieurs entreprises qui حبس la production, qui ينقص l'effectif, la pandémie qui les cède complètement pendant 1 à 3 mois. Donc on s'est retrouvé dans une situation qui est très vraiment délicate, où on a malheureusement plusieurs chefs de famille qui sont sans travail, où on a des gens qui percevaient des salaires khayaliyin, 20 000, 30 000 dirhams, qui malheureusement خرجوا حيتاش هادشي ديال la pandémie. Tu peux licencier les gens بلا ما تخلصهم حيتاش c'est un cas de force majeure et vraiment c'est dommage حيتاش حتى واحد ما يبغي يتحط في هاد لا سيتوياسيون يكون ان شيف دو فامي عنده مسؤوليه عنده دار عنده وليدات يبقى بلا خدمه. C'est pour ça que plusieurs personnes d'abord مشاو تيدفعوا les centres d'appel. Centre d'appel, domaine qui, je vous rappelle, n'a pas du tout été impacté par la pandémie. Et Dieu merci, alhamdoulilah. Alhamdoulilah. Pas de travail, et j'ai une licence. خويا انور متفق معك، عندك ليسونس، بقات في الطريقه اللي تتبحث بها على العمل، بقات في الطريقه واش تدير الخطوات المزيانه ولا لا، حيت هذا تا هو راه مشكل. كاين اللي عنده دكتوراه وكتسمعو خدام شي خدمه اللي يعني لا علاقه son statut de docteur. Et ça malheureusement c'est dû au savoir-faire de la personne. حيت tu as beau avoir le savoir في الراس mais خصك conjuguer le savoir-être, le savoir-faire, le savoir-paraître. Donc voilà. On travaille même la nuit, nous sommes fatigués avec le nombre d'appels que nous avons effectués pendant la journée. Oui, non, je travaille plus dans les centres d'appels, c'est pour ça. Ça fait longtemps que j'ai pas travaillé dans un centre d'appel. D'accord, donc si vous avez des petites questions, comme ça, tout ce qui est communication orale, donc je rappelle que quand on communique avec des personnes, il s'agit d'être positif de bout en bout. De bout en bout. Donc, et éviter les termes négatifs ou connotations négatives. Ou même quand vous voulez poser une question, évitez les phrases interro-négatives. Je n'ai de la phrase interro-négative. كي شي واحد يقدر يجاوبنا على هاد لا phrase interro-négative, c'est quoi? La phrase interro-négative, comme son nom l'indique, fait deux éléments. Fait interro, donc interrogation, interrogative, interro-négative ou négative. Donc négative, سلبية. Faire la négation. En français, c'est quoi la négation? هي فاش كدير ne pas. Je ne veux pas travailler. Donc c'est une phrase négative. Ou une phrase interrogative, il y a une phrase qui كتسول فيها. Ou la phrase interro-négative, هي ملي كنسولك بلا négation. Donc la phrase بالضبط حاولوا évitez-la, surtout quand vous essayez de convaincre une personne. N'avez-vous pas travaillé aujourd'hui? C'est une phrase interro-négative. Il faut la proscrire de son langage. حاول ما أمكن éviter وتعوضها. Ne vous inquiétez pas, c'est une phrase négative. Ne vous inquiétez pas.
tu peux facilement la remplacer par rassurez-vous. Au lieu de dire ne vous inquiétez pas, vous dites rassurez-vous. اطمئن. ماشي هي ما تخافش، حيت ما تخافش دخلتي فيها كلمة تخاف، الخوف. دونك سي نيجاتيف. واش كاين سونتر دابيل ارابوفون؟ خويا كاين قلال ولكن سي با تري انتريسون. C'est vraiment pas très intéressant. Tu risques pas d'apprendre grand chose. C'est quoi un bon vendeur pour vous? Khouya Tariq, pour répondre à votre question, il n'y a pas plus facile. C'est le minimum syndical, le strict minimum. باش تكون vendeur مزيان خصك تعرف توجد l'article ou bien l'offre adéquate face à la personne adéquate. يعني خص الشيء المناسب في الوقت والزمان المناسب مع الشخص المناسب. ولهذا ما يمكنش تجي توقف على شي واحد السلام عليكم غنبيع لك ايفون ب 4000 درهم. نو ما يمكنش. ولهذا كتدخلوا جنب حيت بنادم ملي كتجي فاس c'est une confrontation بحال اللي قلت لكم في le début du live. Donc il faut absolument toujours faire en sorte d'éviter les confrontations. يعني ديك النزاع وداك لاكروشاج خص الانسان يحاول ما يمكن يبعد منه. ما عمرك ما تدخل بنادم فاس. ما يمكنش توقف على شي واحد الزنقه السلام عليكم ما تشري من عندي هذا لا. نو. خصك تحاول اولا tu apaises ديك لا ديسكوسيون تحاول ترطب وتهضر معاه وكتبدا باول حاجه pour un vendeur ou bien pour une personne qui veut vendre un article ou un service à une personne. اولا تشوف واش عنده لو بوزوان ولا ما عندوش لو بوزوان. واش عنده لو بوزوان ولا ما عندوش لو بوزوان. وباش نعرفوا واش عنده ولا ما عندوش كنديروا ce qu'on appelle la phase de découverte. Donc tu essaies de découvrir. Je reprends واحد الهضره كنت قلتها في un ancien live هو داك l'effet entonnoir. L'effet entonnoir il y a l'effet ديال الدواز. Donc c'est juste un rappel mais pour répondre à la question. كتبدا معاه du général au particulier. Ou باش تبدا le général au particulier, tu poses au début des questions qui sont ouvertes. Combien de fois vous partez au cinéma par mois? C'est une question ouverte. Ou bien, quelle est la dernière fois où vous êtes parti au cinéma? هنا تتسولوا une question ouverte. وشنا هي la définition de la question ouverte? C'est une question qui pousse la personne à s'exprimer. Donc كتسولوا واحد السؤال اللي كتخليه من خلاله يعبر. وكل ما خليتيه يعبر بزاف كل ما كيعطيك واحد لي زيليمون اللي انت غادي تباز عليهم باش تقدم ليه المنتوج المناسب في الوقت والزمان المناسب بالطريقه المناسبه وغياخذ من عندك بالثمن المناسب وغيمشي داك الانسان المناسب ناشط بزاف. هادي صدقي الا كنتي ديبيوتون وي تو تافي وراه اي واحد راه كيكون ديبيوتون. واش انت النهار الاول فاش تزاريتي كنتي جا تتمشى؟ ما كنتيش كتمشى مي سا تا بري دو طون باش اي واحد خدام في شركه راه ما تزادش فيها راه مشى بوستولا دونك il a été débutant à un moment donné. Donc c'est pas grave. Donc ما تبقاوش تردوا ما تبقاوش تعطيو اكثر من القيمه هاد القضيه ديال اتر ديبيوتون حيت كنا ديبيوتون واحد النهار كلشي تكون ديبيوتون سي نورمال. فوالا خويا مراد برافو اكزاكتومون. دونك اي بور باش تخلي ديك الانسان يكون راغب في هذاك لارتيكل ولا لو برودوي لو بيان كو tu vas lui présenter. Tu dois susciter son intérêt, bien provoquer son besoin. Des fois, le besoin il est là, des fois il n'est pas là. Mais tu dois savoir susciter ديك l'intérêt. يعني خصك تحاول ما يمكن تنشبو دير ليه النشبه وباش دير ليه النشبه خصك تعرف هو لي زابيتود ديالو وتعرف شنو تيدير وشنو هما سي بريفيرونس شنو تيفضل وشنو ما تيفضلش. حيت ما يمكنش واحد مثلا عزيز عليه السبور بزاف وتبروبوزي عليه شي حاجه اللي لا علاقه خصك تمشي معاه في الخط. خصك تمشي معاه في الخط. دونك ملي يكون هو مثلا ليسبري ديالو il est assez jeune donc tu peux proposer مثلا واحد التريكو جون ديال الدراري لي جون يعني يكون فيه السلاح واللعيبات اون بيرسون اجي مي الا كانت هو العقليه ديالو جون دونك سا ديبون. وكاين اللي غتلقاه هو جون عنده 25 عام ولكن عقليته بحال واحد عنده 60 عام دونك ما يمكنش تبروبوزي عليه لا ميم شوز لو ميم تروك. مي pour susciter le besoin ديال le client انا جو بونس كو يا با ميو que la mise en situation. C'est quoi la mise en situation? Donc اللي كتخلي الانسان تيتخيل. Imaginez monsieur vous rentrez tard le soir مثلا كتقول لي imaginez هو il commence à imaginer كيبدا يتخيل
دخلتي للدار عيان بالليل ما فيك مثلا اللي يطيب ما فيك اللي كذا يهبط للغيستورون اللي تحت. Vous n'avez qu'à appeler le numéro de téléphone كذا et vous appelez et vous dites je veux مثلا كذا. هو ملي غادي تحطو في ديك لا ميزون سيتوياسيون في ديك لو مومون اللي غيبدا يتخيل فيه سي بلو فاسيل دو كونفانكر اون بيرسون اللي بداش كتخيل. حيتاش هو ملي غادي يتحط في ديك لا سيتوياسيون غتقول لي ايماجين كذا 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 هو دماغه غادي يسرح وغادي يبدا يفكر وغادي يبدا غادي يقول مع راسو بصح هذا الشيء اللي كيقول هذا السيد بصح انا جي جامي بونسي ما عمري ما كنت فكرت فيها قبل. انت تحطو في ديك لا سيتوياسيون غيولي يفكر وملي غيبدا يفكر غيتخيل شنو هما لي بوزوان اللي يقدروا يوقعوا ليه شنو هما لي زونفي اللي يقدروا يجيوه وهنا كتبان انت وكتقول لي فوالا. دونك لا بروشين فوا سي vous êtes dans cette situation je vous invite à penser à كذا. Et aujourd'hui je vous la propose seulement à 99,99 au lieu de 100 dirhams. Donc voilà c'est très simple. ما كاينش شي حاجه اكثر من هادشي. Après كاين ان اوتر موديول في لا كومونيكاسيون اللي نقدروا نهضروا عليه مره اخرى في ان اوتر لايف خصو واحد شويه لا بريباراسيون هو l'analyse SONCA SONCAS. شنو هي هاد l'analyse SONCA SONCAS donc فيها SONCAS sécurité orgueil nouveauté argent و نسيت عليها. هي شنو هي دابا ملي كتهضر مع لو كليون اترافير الهضره اللي تيقول راه كما كنقول لكم راه الهضره الكلام اللي تيخرج من اللسان كيعطيك بالملموس شنو كيحس به الانسان من الداخل. ملي كتكون تهضر مع شي واحد وكتبدا تسولو بزاف هو دائما كيذكر لك اما الفلوس ولا مثلا الفيغمون ولا تيقول لك شيك ولا ريغلومون ولا بايمون اشنو تتفهم من هادشي كامل كتقول هذا سي ان كليون ارجون. دونك pour pouvoir le convaincre je dois utiliser ou bien argumenter autour de l'argent. Donc خصني نبين ليه بان هذا السيد هذا اللي كيفكر غير بالدرهم نبين ليه بانه الا خدا هاد لوفر ولا هاد لو برودوي غادي يربح ماشي غادي يربح هو راه غادي يخسر ولكن الا خدا من عندك انت ما غياخذوش بنفس الثمن من عند واحد اخر ولهذا كتقول لي راه اليوم فرصه لا تعوض وغادي ياخذوا من عندك. دونك هذا بور ان كليون كي اي ارجون. كاين كليون كي اي اورغوي هو هذاك الانافه عزه النفس خصك تعرف تضرب ليه في الوتر الحساس. كاين اللي هو شويه معويق وكيحس براسو دائما كيبغي يبان غتقول لي pour un directeur de votre niveau, il n'y a pas mieux que la Volkswagen Passat كذا مثلا كتضرب ليه يعني سون فيف يعني الكيان الداخلي داك لورغوي ديالو كيبغي يبينها. دونك هو ملي غتقول ليه راه الطوموبيل هادي راه كيركبوا فيها غير احسن لي ديريكتور ou bien احسن لي بي دي جي ديال لي بلو غروند بواط هو دو مومون كي لي بي دي جي غدير طن غضرب ليه في راسو ويقول سي فري. كاين عاوتاني لو كليون ان نوفوتي عزيز عليه تو سكي نوفو. راه كاين الانسان اللي معاك يخرج قبل ما يخرج الايفون تيقول لهم راه دابا 10 ايام غادي يخرج ايفون كيقول لك صافي كيحمر كيشعل باغي يشري الايفون الاخر. هذا سي ان كليون نوفوتي. وكاين كليون سيكوريتي. شكون هو هذا كليون سيكوريتي؟ هو اللي كيقلب ما امكن على شي حاجه اللي غادي تدوم ليه وشي حاجه صحيحه وشي حاجه سيغ ما فيهاش مشاكل ما غاديش يبقى اشاك فوا يعيط مثلا ان تكنيسيان الى اخره الى اخره الى اخره. Donc ça dépend de chaque type de client. Il faut faire attention aux mots, au choix des mots du client. ملي الكليان معاك يهضر معاك وتيبدا il raisonne en argent تفهم بان c'est un client argent وتفهم بلي انت ملي تبغي تارغومونتي معاه وتبغي تقنعو تبين ليه l'intérêt اللي غيكون عنده يعني الربح ou bien la marge à gagner pour lui. دونك حتى شنو كتبان كتولي في اون سيتوياسيون ديال وين غانيون انا رابح هو رابح انا غنربح حيت غنبيع ليه هو حتى هو رابح حيت فهم بان راه غادي يوفر واحد الدرهم ولا جوج دراهم. Faut faire une bonne découverte, comme ça on pourra faire une bonne présentation commerciale, vendre les solutions que ton produit permet d'avoir et non pas les caractéristiques. On ne vend pas une perceuse mais plutôt le trou dans le mur. Exactement, sécurité. Sans casse avec ON. Donc voilà, avec sécurité, orgueil, nouveauté, confort. Oui, voilà, confort, معلم. Et sympathie, exactement. الله يفتح عليك السي يوسف عدنان شكرا حيت انا شي شحال هادي ما راجعتوش. Et voilà, donc c'est pour ça que je dis à chaque fois, avant de faire une présentation, bien de prendre la parole, il faut absolument bien préparer son sujet. أنا ما بريباريش هاد اللعيبة ديال الصونكاف
وليت نهضر عليها ونسيت دوز إليمون من 6. مي سي با غراف. وكنشكر السي يوسف اللي ذكرني. الله يذكرك في الشهادة. خويا عدنان هو اللي سولني. خويا طارق الغارديس. خويا طارق, j'espère que j'ai répondu à ta question. J'espère. Mais bien évidemment, خويا طارق, hein, pour te mettre ça dans la tête, c'est pas difficile de maîtriser ça au début, mais il faut faire des efforts. تحاول ما أمكن quand tu parles à une personne ما تبقاوش غير تسمعوا غير لو ديسكور, ولاو ديروا تردوا البال حتى مع لو شوا دي مو ديال لو كليون, ولاو تردوا البال مع لو شوا دي مو دو كليون. ملي الانسان تيبقى دائما يقول لك درهم, اورو, سنتيم, ريغلومون, بايمون, موداليتي كذا, غتفهم بان السيد سي ان كليون ارجون. دونك ما يمكنش تقول ليه فوالا vous savez c'est le dernier iPhone 18. Ah, ça c'est la nouveauté, la technologie, ça n'a rien. السيد ما هذاك الشيء يدخل لي منين يخرج لي. Donc tu as complètement zappé l'occasion qui s'est présentée à toi. السيد هضر معاك وخرج لك داك الشيء اللي لداخل ديالو ما عرفتيش utiliser. Il t'a tendu une perche, mais tu l'as pas bien saisi. D'accord? Même li تهضر مع شي واحد orgueil, tu dis oui, je suis moi je suis ingénieur, je suis PDG de. راك يقول لك moi je suis PDG, ملي كتمشي تشوف تلقى عنده محل فيه هو ومرته خدامين. Tu dis que PDG, oui, il peut être président, directeur général, une boîte de 2 personnes, mais ça reste dans sa tête. C'est pas parce que quelqu'un dit un truc que c'est forcément vrai, non. Mais الانسان تمشي معاه في الخط. تمشي معاه بحال هذاك اللي تيقول لبنتو في العروبيه تيقول دخلي البهيم وراه عنده 2 دجاجات. بحال هذا لو جون هذا خصك تمشي معاه في لورغوي تقول له انت تبارك الله الانسان القيمه ديالك وكذا راه خصو هادي ما خصوش هادي. دونك ما تهضرش معاه بارجون, تهضر معاه ديريكتومون اورغوي. واحد سيكوريتي يعني باغي شي حاجه اللي غدوم ليه 20 عام ما تخسر ما والو ما عمره ما يعيط لك كاين. Ils ont plusieurs langues, français. Comment convaincre le recruteur lors d'un entretien. Donc, خويا مراد, واحد القاعده عامه pour être convaincant, يعني باش تكون مقنع خصك تكون مقتنع. Pour être convaincant, il faut au préalable être convaincu. Et pour être convaincu, il faut se convaincre soi-même. أولا تقنع راسك انت بانك راك tu es fait pour هذاك le métier pour lequel tu postules. Et tu le dis, tu le répètes, تقول انا راه غادي نمشي وغادي نخدم مزيان حيت عندي كاع لي كومبيتونس ما عنديش شي نقص اللي غيخليني انني ما نقدمش البلاء الحسن. هذه الاولى. ثانيا ملي تكون قبل ما تدخل غتعاود دي فراز اللي كيطلعوا لك المورال. تقول انا هو اوعر واحد, انا هو احسن واحد, انا غندخل مع الخمسه, انا اللي غيقبلوني وما يقبلوهمش, انا كذا, انا جو سوي سور. تبقى تقنع في راسك. دونك il faut être très positif. Faut aller dans le même sens que les clients toujours. Exactement خويا يوسف, الله يرضي عليك. Exactement. وثانيا دير في بالك انك الا ما قنعتيش داك الريكروتور ça veut pas dire que فيك انت مشكل, نو. دي فوا ils ont besoin مثلا راه دي فوا لوزين ديال التكستيل تيخصهم وحده في السورجي وكتمشي وحدك تقول لهم فوالا راه عندي 20 عام في البيكوز وكيما عمري ما درت السورجي, هما باغيين وحده في السورجي. ça veut pas dire ما قبلوهاش هما خصو عندهم بوزوان في السورجي بان عندهم مشكل في لي كومبيتونس ديالها في البيكوز. هادشي غير تيوريكمون, مي راه جينيرالمون كيعرفوا يديروا جوج. ماشي حيت انا مشيت دفعت الانتروتيان ديال سونتر دابيل انغلوفون وما قبلونيش كو فيه مشكل, نو. با دو تو. دونك هادي حتى هي دخلوها في بالكم حيتاش بزاف الناس كيولي خايف, عنده ديك لا بور دو ليشيك, خايف من انه ما ينجحش. سي نورمال, مي il faut savoir la contrôler. وديك لا بور en général il faut savoir la contrôler. Exactement. C'est pas parce que ton profil ne correspond pas à l'annonce ou bien aux besoins اللي عندهم que راه انت فيك المشكل, non. هادشي اللي قلت له واحد السيد في الاول ديال لو لايف, جو بونس راه مشى. دونك ايفيتيو كاع هذوك لي زوند نيجاتيف ولي زيدي نيجاتيف اللي ما يخليكمش افونسي وحيدوهم, وكلشي غادي يكون بخير وعلى خير. غير انت تكون مصالح مع ذاتك وتكون راضي بذاتك وتكون راضي باي حاجه درتيها. ملي تكون خرجتي من ان انتروتيان صافي كيف ما بغى يكون لونتروتيان كيف ما بغى يكون داز, خرج ساتيسفي تقول بعدا او موان جربت, بعدا ماشي جربت حيتاش تقدر تزق الاول تجيب الثاني, تقدر تزق الثاني تجيب الثالث, تقدر تنجح في الاول
وتمشي تبدا لا فورماسيون ولا تبدا لا برودكسيون ويقول لك خويا عافاك راه لو بروفيل ديالك راه ما عجبناش. دونك حيت كاين بليزيور باراج سي با ما كاينش غير الريكروتور حيت دي فوا لو ريكروتور il recrute des personnes وتيقول لك venez pour un deuxième entretien. علاش هذه بصفه عامه حيت الريكروتور جينيرالمون تكون اون بيرسون راتاشي الاي اتش لي ريسورس هيومان موارد البشريه. الشركه كتقول ليه بغينا 10 الناس في هاد لا كومبيتونس ويكون الصالير ديالهم بين كذا وكذا، يكون مثلا العمر ديالهم بين كذا وكذا وتكون عندهم اكسبيريونس دو كذا كذا. كيعطيو هذوك لي كريتير اللي تكونوا جينيرالمون في زانونس. Tu peux répondre aux critères et venir te présenter l'entretien, 12 l'entretien ou 12 مزيان. Pour le recruteur اللي هو غير في RH et qui fait pas partie de la production, pour lui tu es OK. C'est pour ça que des fois il te dit tu auras un deuxième entretien avec qui? Avec la personne responsable de la production. يعني مثلا كنتي في شركه الشيف دو شونتيي ولا دو برودكسيون ولا الى اخره الى اخره. Donc tu as beau convaincre le recruteur اللي هو غير une personne RH, mais il faut absolument convaincre la deuxième personne. Mais dis-toi que si tu fais bien lors de ton premier entretien, essaie de poser des questions. Il est قال لك voilà, vous êtes retenu et vous aurez à passer un deuxième entretien, tu peux lui poser la question. Avec qui? même غندوز اخويا هذا l'entretien. D'accord, وحاول تعرف حيت des fois تكون le profil ديالك هو هذاك. Ou des fois le recruteur RH كيقول لك quelles sont tes prétentions salariales ou bien quelles sont vos prétentions salariales. يعني كيقول لك شحال بغيتي في الصالير. انت تعطيه ملي السؤال على الجواب. هادشي جينيرالمون ما تيكونش لي سونتر دابيل حيت عندهم داكشي فيكس. هاد لو بوست راه كاد راه كيقول لك في الاول. Donc il y a pas lieu à négocier. Mais pour les autres entreprises, tu négocies ton salaire. Et il faut au préalable تعرف تجاوب على هاد لا كيسيون. دونك تكون دائما داير في بالك ان راه يقدر يسولني لا كيسيون ديال كي سون فو بريتونسيون سالاريال. يعني شحال ناوي نعطيوك في هاد الصالير ولا شحال الخدمات اللي غتقدم لينا. دونك tes services que tu proposes à notre société, combien ils valent, شحال القيمه ديالهم. كتقول لي دائما حاول تجاوب اون فورشيت. تقول لي entre كذا كذا مثلا entre 6000 et 8000 مثلا. ومن الاحسن حيتاش بنادم بزاف غلط كيسحاب واش لو صالير غير ارقام غير شيفر 4000 5000 6000 8000. نو سي با كو سا غلط كبير بزاف الناس كيوقعوا فيه. اولا quand tu négocies ton salaire, essaie toujours dis-toi en tête que tu ici au Maroc المهم هو لو نت ماشي لو بروت. يقدر يقول لك 8000 بروت ملي غتشوف لو نت غتلقى 5200 وغادي تصدم وغتلقى راسك تصيدتي حيت ما عرفتيش تنيغوسي النهار الاول ودرتي غلط بسيط. هو قال لك 8000 درهم بروت انت فرحان سمعتي 8000 ولا قال لك 15000 بروت ماشي فرحان. هذه دون بار. كاين لو سالير اون نيميرير يعني الارقام شحال من درهم. كاين عاوتاني سكون ابل نيغوسي اون باك. tu négocies un pack. اش كتقول لي لو باك فيه لو سالير يعني بيكوني بالفلوس وفيه لي زافونتاج سوسيو. فو با اوبليي سا حيت كاين اللي يدخلك تيقول لك يعطيك صالير مزيان واللي كاين ملي كتبدا كتلقاه ما دايرش لك لا سي ان اس اس لا كيس ناسيونال دو سيكوريتي سوسيال كي غادي تولي ساشون كو الا مشيتي بغيتي ديرها راسك كتولي تتخلص اي لا بار بيرسونيل اي لا بار باترونال. حيت انت ملي كتخدم في شركه اللي كديكلاريك في لا سي ان اس اس le patron qui خلص une part ديال 8 je pense 0.25 ديال لا بار باترونال واللي كيبقى ديال 4 شي حاجه اللي كتخلص هي اللي كيقطعوا لك كيدير لك روتوني على سورس من لو سالير ديال. دونك هادي فو با لوبليي. كاين عاوتاني لا سي ام ار لا كيس انتر بروفيسيونيل ماروكين دي روتريت. بالنسبه للموظفين ديال الدوله عندهم لا سي ام ار لا كيس ماروكين دي روتريت. Mais le secteur privé, qui est la CIMR, la caisse interprofessionnelle marocaine des retraites. Mais si il y a les entreprises qui proposent, qui proposent. Donc, quels sont les avantages sociaux que vous proposez? Ou chauffe le salaire, ou chauffe la CNSS, la CNSS, il fait l'AMO, AMO, assurance maladie obligatoire. Troisième point, il ne faut pas négliger la complémentaire santé. La mutuelle. La complémentaire santé. La complémentaire santé, elle se rajoute
à l'assurance maladie obligatoire. En France, ils ont le système obligatoire de la sécurité sociale. Et les Français qui me nous petits nourrissons, élèves, enfants, garçons, مريض ما مريضش خدام ما خدامش عنده sécurité sociale. Quel que soit son statut كتبقى تابع لا sécurité sociale. Mais في المغرب لا. المغرب حتى كتكون خدام في شركه وكتديكلارا في لا سي ان اس اس. هذا هو الفرق. ولهذا بزاف الناس غادي يقول لك راه غنعطيك 6000 درهم ولكن راه ما دايرش لك سي ان اس اس. انا جو بريفير يعطيني 4500 درهم ودير لي سي ان اس اس ودير لي لا ميوتويل كو يعطيني 6000 درهم وما دارش لي سي ان اس اس وما دارش لي ميوتويل. حيت بغيت تعمر غير درسه غتخلص كلشي من جيبك. دونك n'oubliez pas ça. كاين عاوتاني افونتاج اخر لو ترونسبور كاين اللي غايقول لك جو فو دون مثلا 6000 درهم وملي غادي تجي انت تبدا معاهم تخدم وغتشوف غتلقى بان ديك 6000 درهم داير فيها بزاف ديال لي زانديمنيتي مدخل فيها لانديمنيتي باني مدخل فيها لانديمنيتي دو ترونسبور وانت تتصيد ماشي بحال الا نيغوسيتي معاه صالير نت بوحدو هذا فلوس هنا واجي نشوف واش الاخر شوف سي ان اس اس شوف لا ميوتويل يعني كومبليمونتير سونتي وشوف حتى الكومبليمونتير سونتي راه دي فوا ما تكونش حيت كومبليمونتير سونتي اما كتكون 80% 85 90 95 وكاين كيلكو كار تري رار تكون 100% وكاين تقدر تكون قل داكور دونك ما تنساوش القضيه والسي ام راه مهمه حيت انت ان شاء الله ملي غتشد لا روتريت تشد 60 عام تفوت 60 عام كيولي لا رونت فياجير ديالك يعني داكشي اللي غتولي عايش به مورا التقاعد كيقتصر على السي ان اس اس. الا كانت عندك غير السي ان اس غتبقى في لا سي ان اس اس بوحدها ما غاديش تزادك شي حاجه. عندك السي ام ار ديك الساعات كتمشي عندهم كتقول لهم فوالا ملي خديت لا روتريت واش تعطيوني رزقي كامل يعني لونسومبل لو مونطون ديال لي كوتيزاسيون لي كو جي كوتيزي بوندون دورون توت ما كارير يقدروا يعطيوها لك دقه واحده ولا يقدروا يعطيوك النص افيك ان بتي سالير ولا ان سالير موين ولا يعطيوك غير اون رونت فياجير هي ديك السالير غيبقى يجيك كل شهر. دونك عندك 3 كا كتناقش معاهم تتفاهم معاهم داكور. دونك ديما ديروا القضيه في بالكم ملي تكون غتنيغوسي في السالير قول لي جو ريزون اون تيرم دو باك سالاريال ان سالير نت ماشي بروت نت حيت بروت باقي ما تحيدوش منه لي زامبو ما تحيدوش منه لي روتوني ما تحيدوش منه دونك يقدر يقول لك جو فو دون vous allez avoir un salaire de 9000 وملي غادي تجيو في البولتان دو بير غتلقى 6000 ناقصه ولا زايده داكور. دونك هاد القضيه ديروها مزيان في بالكم. S'il vous plaît, une info à propos de la modération de liste. Amine, ma femme cherche la modération de site. J'ai pas compris. La modération. صراحة ما عرفتش واش هادي شي اكتيفيتي في سونتر دابيل. Peut-être que انا في الايامات كنت في سونتر دابيل جو بونس ما عرفتش صراحة ما عرفتش. خويا شي نصيحة لواحد عشيري خايف من لونتروتيان ما كيبغيش يمشي يدفع. لا يحيد الخوف. إلا ما تا غيبقى عندك هاد الخوف. ما حدك خايف غيبقى فيك الخوف. علماء النفس كيقول لك بغيتي تغلب على شي خوف كيف ما بغى يكون نوعه سير حاول تواجه اكبر نوع من داك الخوف. عندك خوف من الهضره مع الناس حاول تجمع بنادم كبير وهضر معاه في دقه. عندك الخوف من المرتفعات كاين اللي كيخلعوا الطروازيام والكاتريام حاول شي نهار تمشي اكبر قمه ولا سير التوين سنتر وحاول تشوف تقدر تغلب على داك الخوف الا واجهتي اكبر نوع من داك الخوف بالضبط. تخاف من المشاش جمع واحد 600 مش تخشيهم في شي بيت وتخشى وسط منه اوكي تخاف لا يقصروا لك وجهك. à votre avis la réception ou l'émission pour un débutant Mourad Souid خويا انا je pense pour un débutant l'émission est mieux c'est mieux من الاحسن حيت يكون عندك دي زوبجيكتيف طالعين شويه على لا ريسبسيون وكتعلم تولي عندك ديك الملكه ديال الاقناع تولي تعرف تقنع بنادم حيت لا ريسبسيون سي تري غاف فاش غادا تقنع بنادم اون سوليوشن حيت هو اللي معيط دونك داكشي اللي كاين راه غتقولوا ليه وصافي. مي في ليميسيون دونك ديجا تو ابيل كيلكان كو تو كوني با كي تو كوني با ودابا دير راس ميتوا في هاد لا سيتوياسيون انت انسان عايش في المغرب وساكن في المغرب وخدام في المغرب وتعيط واحد في فرنسا ما عمرك مشي ما عمره ما شافك ما عمرك سمعتي به ما عمره عرف سميتك ما عرفتي سميتو ما والو وكتهضر معاه وكتشد معاه السون وكتخلق معاه كتطلقوا الطبيعه وكتبيع ليه شي حاجه. دونك الا تعلمتي هذه بوغ لور دو تي بروميير اكسبيريونس جو بونس كو سي فاشمون ميو من لا ريسبسيون. انا دابا كندوز فورماسيون
وقادوا لي لا سي ان اس اس وكل شيء قبل ما ندوز كويس. و جو سوي اكسبتي دافونس. وليد شملال. شوف باش ما تخلعش دابا راه كنلاحظ انا بزاف الناس في لا فورماسيون كيبقى يقول ناري عندنا كويز ناري عندنا كويز. ترى الكويز راه ما فيه والو. عرفتي الكويز غيديروا دابا نتوما ملي كيديروا لكم فورماسيون كيعطيكم واحد لي زوتي تخدموا فيهم. شي الكويز غالبا تيكون غير في ديك لي زوتي كومون فير بور فير سيت مانيبيولاسيون. وانت راك ديجا كدير شي فورماسيون مرارا وتكرار. ما تخافش من الكويز. الكويز راه شي حاجه ساهله. دوزتي مثلا 4 سيمين ولا 2 سيمين ولا 1 سيمين في الكويز في لا فورماسيون تيكون تحصيل وحاصل. يعني غير باش هذاك الفورماتور باش نجيكم من الاخر الفورماتور خاصو اون بروف كو راه وصل لك المعلومه. سي بور سا كو كيدير لك واحد الكويز فيه واحد 20 سؤال 40 سؤال كوم كوا راه كاع دوك الاسئله اللي انت غادي تجاوب عليهم راه طريطاهم معاك لوغ د لا فورماسيون باش تجيكم من الاخر. ما بلا ما تبقاو تخلعوا راسكم ديك الكويز ديال فان فورماسيون. حاجه فريمون تري رار فاش فورماتور ما تيقبلش شي واحد من خلال لو كويز. داكور دونك راسوري راسور توا مسيو وليد شملال. كنلاحظ انا 90% من الناس اللي يهضروا معايا خاصه اللي باغي مقبل انه يخدم في سونتر دابيل القاسم المشترك بيناتهم كاملين هو الخوف. هو الخوف. والخوف ما عمرك ما غتستافد من الخوف في شي حاجه. الخوف ما عمرك ما تستافد منه شي حاجه. نعطيك مثال بسيط. ملي كتكون غير مقصر انت وصاحبك كره مثلا ما كاين لا ضغط لا حتى شي حاجه كتبقى تضرب كره كتجيبها في 90 في البوطو اليمين وكتجيبها في 90 في البوطو اليسار وكتانروليها كيما ضربتيها كتوصل. مي اون فوا كتحس بواحد كيشوفك ولا جوج كيشوفوا فيك ولا اون فوا كتقول تولوا لعبنا ماتش ديال 50 ريال 50 ريال ما تصور كنلعبوا 50 ريال 50 ريال اللي ربح يدي 100 ريال كتشدك ديك لا بانيك وديك الخوف. tu as peur de pas bien faire ولا peur de pas bien faire هي اللي كتخليك ne pas bien faire. دونك حيد ديك لا بور دائما دير في بالك انا غندير داكشي اللي كنعرف. ما نتسوقش للمحيط الخارجي وما نتسوقش للافكار السلبيه حيت دي فوا الافكار السلبيه ماشي ضروري تكون من الخارج. دي فوا تكون من عندك انت. بيلانتي اللي ديما كتضربو تماركي ديما كتضرب بيلانتي تماركي نهار تبغي تضربو وتقول ناري تقدر نزقلو كون على يقين غتزقلو حيت دخلتي الشك في راسك. هذيك الشك هذيك الذره ديال الشك هذيك 0.01% ديال لو دوت ما خصوش يكون عندك. الا كان عندك صافي tu perds tous tes moyens. tu perds vraiment tous tes moyens. شي اكزرسيس اللي كديرو مزيان و tu es performant فيه ديما كديرو بعينيك مغمضين كاع نهار تكونسونطرا دون مانيير نيجاتيف وتقول لي نقدر نزقل نقدر كذا نقدر كذا سوا سيغ غادي تزقل وغادي تخسر وغادي. علاش؟ حيتاش قنعتي راسك بانك ما غاديش تنجح. وهذا خطا تيطيح فيه بزاف ديال الناس. وخاص الناس تولي واحد الحمله ديال التوعيه بالخطر ديال الانسان يكون سلبي. حاول ما امكن كون دائما ملي تفيق فكر انك بوزيتيف. ولا غيتراكطاسيون خويا انس لا غيتراكطاسيون. فكرتيني بواحد الكلمه اخرى في سونتر دابيل. الناس اللي خدامين في ديزاكتيفيتي موبيل ديال التليفون بورطابل كاين واحد لو تيرم اللي كيعكشهم بزاف لا رينيسياليزاسيون. لا رينيسياليزاسيون هي فاش كنقولوا غنفورماطيو التليفون. دابا لو تيرم باش تعلم رينيسياليزاسيون غتشدها وتقسمها مزيان. شنو الاهم شيء الجذر الكلمه اللي كاين هي انيسياليزاسيون. انيسيال هي بدائي هي الاول. دونك ملي كنقولوا اون دوا رينيسياليزي لو تليفون هي غتشدو تردو ليطا انيسيال. دونك باش تنطق كلمه رينيسياليزاسيون مزيان حاول تقرا انيسيال شويه انيسياليزاسيون بعد زيد على رينيسياليزاسيون. Réinitialisation, il y a remettre le téléphone à zéro, bien le remettre aux paramètres d'usine. يعني كيف ما خرج نهار الاول من الوزين. Réinitialisation. وكاين كلمه اخرى حتى هي ديال ديسيم لوكاج. ديسيم لوكاج شنو فيها الجذر المهم؟ سيم لا كارت سيم. سيم لوك هي فاش كتفيروي. ديسيم لوكاج هي راه في الاصل سي ان انغليسيسم. امين وي جو سي كو سي با لو فورماطاج مي حنا المغاربه في الدراري نقولوا فورماطي ولا فلاشي. في درب غلف ما غاديش تقول لي غينيسياليزاسيون. عمرك تمشي لدرب غلف وقال لك غينيسياليزاسيون. درب غلف سير عند شي واحد في التليفونات تقول لي دير لي اخويا واحد غينيسياليزاسيون. شنو هو هذا غنفلاشي. وهو ملي كيقول لك فلاش ما عرفتش واش غيفورماطي
ما عرفتش واش غيدير لي رينيسياليزاسيون ما عرفتش واش غادي يدير غير الرينيسياليزاسيون غير ديال لي بارامتر ريزو يعني هو كلشي عنده فورماتاج داكور هادي فكرني الاخ سميتو الاخ انس الادريسي الميسوري تحياتي اخي الطيب الله يثبتك على الشهاده لا ريتراكتاسيون دونك فوالا كاين دي تيرم اللي فيما يكونوا صعاب حاول ما امكن تجزئهم تحاول ديرهم sous forme de syllabes autant de syllabes qu'il te faut 1 2 3 4 généralement 3 à 4 maximum راك تكون قضيتي الغرض بحال دابا اطول كلمه كانت في اللغه الفرنسيه دابا راه تبدلات حيت جات وحده جديده كانت فيها 26 حرف anti anti دي بوحده ملي كتسمع انتي يعني ضد مناقض ولا النقيض constitutionnellement فيها لو مو constitution هي الدستور constitutionnellement هي دستوري anti constitutionnellement هي غير دستوري او مضاد الدستور oui un autre mot récapitulatif récapitulatif bien le verbe récapituler récapitulation voilà. Merci Brahim Harfi, merci infiniment pour ce contenu instructif. Je t'en prie Khoya Brahim, Sharaf Liya, avec énorme plaisir, n'hésitez surtout pas les andouchi soual. Marhaba ou alf marhaba. Donc je rappelle que je suis très présent sur Instagram, abdelhaq.alaoui01, marhaba, sharfouni sur Instagram. Voilà, donc je rappelle l'information que le début du live. أي واحد intéressé par un coaching ou bien une petite formation, l'initialisation, la communication, la langue française, comment passer des entretiens, comment être efficace en vente, ou bien tout simplement comment convaincre une personne, n'hésitez pas, je suis là présent, marhaba bikoum. Inch'Allah, on va commencer en petit groupe à partir de ce week-end. Inch'Allah, il est le groupe, sinon le week-end d'après. Donc, marhaba, ou n'hésitez pas à partager l'information avec les personnes susceptibles d'être intéressées. Susceptibles, يعني اللي من المحتمل يكونوا intéressés. كنشكركم بزاف. كنشكركم فريمون كاع الناس اللي تفرجوا وكاع الناس اللي بارطاجاو واللي طاغاو ميرسي بوكو. Naturaliste, نشوف آخر question. Comment répondre sur cette question? Pourquoi tu n'as pas travaillé dans le domaine qui est en relation avec ton cursus universitaire? Bah, tu essaies de répondre tout en franchise. En franchise, ou la خويا naturaliste. Tu essaies d'être franche. علاش ما لقيتيش خدمة؟ أهم شيء كنقولها وكنعاود نقولها وقلتها في كاع لي لايف ديال اللي هضرت فيهم على لونتروتيان. جاوب انت ما تبقاوش تبازاو على دوك لي ريبونس اللي كتلقاو في الانترنت حيت دوك لي ريبونس ديال الانترنت ال سون فالابل اللي قائلين هذاك اللي كتبهم هو اللي فالابل ليه ولكن انت خصك تجاوب على انت الا انت قريتي عام في لافاك ومن بعد مشيتي درتي ايكول من بعد عاوتاني رجعتي لافاك من بعد عاوتاني خدمتي عام عاوتاني قلبتي في الدومين ما لقيتيش خدمتي في سونتر دابيل وكذا خصك تعرف تفسر هادشي للغوكروتور وتبينوا ليه بطريقه مقنعه وبطريقه ايجابيه بانك راه ماشي انا كنت كنلعب ولا كنت كنتفلى راني مشيت خدمت في دومين اخر من غير الدومين ديالي حيت انا هذاك الدومين اللي مشيت نخدم فيه مثلا ما عطاونيش صالير مزيان ولا il demande énormément d'expérience ولا مثلا انا كنت نمر من واحد الظرف طارئ وكنت محتاج الفلوس وما بغيتش نبقى نتسنى لي كونكور ديال الدوله اللي كيجيو في الاول ديال العام وكان الوسط ديال العام الى اخره دونك عطا الله الاجوبه كاين الملايير ديال الاجوبه على سؤال واحد دونك ما عمركم ما تبقاو تسناو جواب محدد لكل سؤال حيتاش دابا سكي فريمون مالوغو وكيعصبني انا وكيبقى فيه الحال حيتاش كتسمع بنادم تيقول لك عافاك عطيني الاسئله اللي غيعطيوني في لونتروتيان وانا عطيتك الاسئله غادي تجاوب بنفس الجواب اللي غيجاوبوا كاملين الاصدقاء ديالك وكاع الناس اللي عندهم الجروبات وكاع الناس كيبارطاجيو لي ميم ريبونس راكم ما كتعاونوش بعضياتكم والله ما تتعاونوا بعضياتكم راه واخا النيه صحيحه والنيه سليمه كتكرفسوا على بعضياتكم حيتاش داكشي ما خدامش حيت داكشي اللي غينطبق عليك انت ما غينطبقش على خوك كنلقى بعد خطراش الدريه كتصيفط لي لي ريبونس كنلقاها الكشبه مكتوبه او ماسكولين ولا كيهضر معايا ولد والكشبه مكتوبه او فيمينا دونك فريمون صراحه ما تتعاونوش راسكم اي واحد عنده شي سؤال خايف يتحط عليه يجاوب بالدارجه ومن بعد يحاول يفورمولي اون فرونسي ويحاول يفورمولي دون مانيير بوزيتيف il emploie des termes positifs
يبعد من لا نيغاسيون، يحيد من دوك لي تيرم نوار بحال مالوروزمون بحال دوماج هادو حيدوه. فوالا. شوشوريمي سور انستغرام بيان سور، راك نجاوب في انستغرام تقريبا اي واحد صيفط ليا في انستغرام، وميم في يوتيوب راه الناس اللي صيفطوا لي، راه شحال من واحد جا هضر معايا اون بريفي راه جا من يوتيوب تفرج في لا فيديو في يوتيوب، يعني ما كاينش كاع معنا في الجروب، وهضر معايا في صيفط ليا، ولا كيدخل لا ديسكريبسيون تلقى لو لين انستغرام تيدخل عندي avec énorme plaisir. Une fois que je suis disponible, alors j'essaie au maximum de répondre à toutes les personnes. Merci pour ce live qui est très riche. دير لي groupe sur Telegram كيهز بزاف ديال الناس كون متفق معاه. ان شاء الله اختي شوشوري ان شاء الله. تيليجرام مازال ما عنديش، مي خصني نديروه حيتاش فكرتوني القضيه ديال الواتساب من الاحسن تحيدوه، حيتاش قال لك ما يبقاوش يحترموا البرايفسي ديال كل واحد فيهم. S'il vous plaît bro, est-ce que vous avez des infos à propos de la modération? واخويا امين راه جاوبتك والله ما عرف، ما فهمتش بالضبط موديراسيون واش لي سيت ويب، ما واش لو سيت، حيت لو سيت يقدر يكون ان سيت هي بلاصه اللي كتخدم شركه يكون عندها 3 سيت يعني 3 الفروع. فرانشمون ما عرفتش، انا ملي ما كنعرفش نقول ما عرفتش باش ما نديرش تقليد، وباش ما نعطيش شي واحد شي انفورماسيون اللي انا ما عارفاش، وما نعطيكش شي نص انفورماسيون، ما نعطيكش شي حاجه اللي انا براسي ما غاديش نغشك نقول. داكور، اسمح لي خويا امين ما عرفتش نجاوب، اسمح لي وما ديرش مني قلت الصور. avec خويا pour la phase ديال convaincre un client pour donner les coordonnées bancaires. pour donner les coordonnées bancaires شنو غادي تبين لي تفهموا انك شريف انت كتعاملش معايا انا وليد ولا عبد الحق، لا كتعامل مع الشركه اللي كو جو ريبريزون. وقول لهم جهه اخرى انت راه دائما غادي تبازا على الوراق. ne faites pas تقولها لي تقدر تقول لي monsieur ne faites pas confiance à moi mais plutôt faites pas confiance au papier que vous allez signer. غيجيو دي وراق اللي غيسينيو pour les coordonnées bancaires. حيتاش كيوقع الغلط وبزاف ديال لي كونساي تكونوا مال انتونسيوني وكيبداو يستعملوا داكشي ديال لي كارت بونكير وكذا وكذا. انا دو بريفيرونس بالنسبه لي انا نحاول ما امكن ننصحكم تبعدوا من هادشي. تعانتش معاك في لي كوردوني بونكير، شوف عطا الله لي مويان دو ريغلو، عطا الله لي مويان دو ريغلو، قولي صافي سير لاجونس وخلص. حيتاش عرفت شنو وقع شحال من مره انا حضرت ليه كيكون انت كتسمع هذا. ونصيحه اللي نعطيكم ملي شي كليان يعطيكم لي كوردوني بونكير ما ترددش موراه. ملي يقول لك 28 19 44 ما تقولش 28 19 44، حيت واحد اللي من هنا ولا واحد اللي من هنا كيكون طالق ودنو ويقدر ينوطيو. وهذا الشيء حضرت ليه انا في 2011 2012. واحد السيد كان معنا في البلاطو دخلوا عنده البوليس هزوه من حدانا. دونك فريمون سي با يعني سي با il faut pas tenir ça à la légère. donc vraiment faites attention. ما بغاش صافي عيط للريسبونسابل قول له فوالا شوف ما بغاش يعطيني كوردوني بونكور صافي. داكور من الاحسن. فوالا جيسبر كو لو لايف ديال اليوم عجبكم. جيسبر كو جاوبت على لا بلوبار دي كيسيون. بيان ايفيدامون ما يمكنش نجاوب على 100% حيت كاين شي حوايج اللي ما عرفتش كنقول ما عرفتش. فوالا je vous remercie énormément de votre attention. خليت لكم الراحه. السلام عليكم ورحمه الله.